باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مروچی مئی ماہ ءِ 19 تاریخ بوتا، اسلامی ماہ شوال المکرم ءِ مروچی 29 تاریخ انت، 1444 ہجری انت۔ اور ما وتی شاہی تبیں گوشداروکاں اے حال ہم بدییں کہ مروچیگیں روچ بابرکتیں جمعۃ المبارک ئیگ انت۔ جمعہ ءِ روچ بابرکتیں روچے، برکت والہیں روچے۔ و اے روچا کجام یک بنی آدمی ءِ یک نہ یک نیک دعائی قبول بی۔ اگاں بیمار پہ وتی جند ءِ واسطہ، گپا دلگوش کنے، اگاں بیمار پہ وتی جند ءِ واسطہ اے روچ ءِ توکا پہ وتی حق ءَ دعا بکن کہ یا اللہ، من نادراہاں، منی نادراہی ءَ دیریں من گور جتا و منی اے نادراہی ءَ را ہلاس بکن۔ منی نادراہی نہ ایوکا، دیریگی نادراہی نہ ایوکا تپیں، کلگیں یا لاپ انت یا سر انت، بلکنا چمے بے میمی ہم یک نادراہی یے و پادے لنگی دائما ہم یک نادراہی یے و دستانی کار نہ کنگ ہم یک نادراہی یے، بے حال بوگ ہم یک نادراہی یے و جنگ و دعوا و فسادی ئیں مردم کہ آ جنگ و دعوا و فساد کنتیں، اے ہم یک نادراہی یے و بلکنا بے نانی ہم یک نادراہی یے و ما گوشاں کہ بے ہیراتی ہم یک نادراہی یے و وتی ہمساہگ ءِ ہیال ندارگ ہم یک نادراہی یے و اے نادراہیانی وتی حق ءِ واسطہ دعا بلوٹیت، یا اللہ منی اے نادراہی ءَ ہلاس بکن و دومی ءِ واسطہ ہم دعا بلوٹیت، یقیناً آئی ءِ دعا قبول کنگ بیت اے روچانی توکا۔ و مرچی بزاں جمعہ ءِ بابرکتیں روچ ءِ کہ درگت ءَ لہتیں گپ اتاں و ایشانی گیشینتگیں وہد نیستیں۔ روچ ءَ باما ٹک دات داں مروچیگیں بزاں بیگہ ءِ ساہت، بیگہ ءِ کہ روچ برکت بی، اے ساہت ءَ تک انگت ءَ شما دعا کت کنے، وتی حق ءَ، دگرے حق ءَ و کل بلوچ راج ءِ حق ءَ۔ امید کہ شما انچو کنے و وتی حق ءَ دعا کنے۔ اے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگیں مئے پینل آپریٹر و کپٹن دیم پہ دیم نندوکیں خالد سہیل بلوچ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ پذیر کریم نودزی، محمد الیاس بلوچ، سراج الحق بلوچ، وسیم اکرم بلوچ، میر امل بلوچ، مشتاق حمید بلوچ، ثاقب لال بلوچ، دراہ بلوچ، ماشاءاللہ مرچی ردے۔ دگہ کئے؟ مراد علی مہر بلوچ۔ اے کلانی نگران انجینئر ابرار حسین بلوچ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ انت۔ مرچی چوناہا ما گپ جنیں باپشتا ڈوبارگ و مئے چاگردا انچو رواج گپتا کہ ما مردمے پشتا سک باز گپ جنیں۔ آ مردمے سرے و گوشے سہی نہ ایں، آئی ءَ را ما گوشیں۔ و یک گپے یاد بدارے، دگرے ہیبا دگرے دیما مگوشت۔ ہمائی ءِ ہیبا ہمائی ءِ جند ءَ را بگوشے، پرچا کہ دگر آئی ءِ ہیبا کشت کت نہ کن، بلکنا آئی ءِ جند وتی ہیبا وتا چہ ولگوج کت کن، کشت کت کن، وتارا سلہ کت کن۔ و مرچی ما اے بابت ءَ گپ جنیں کہ باپشتا ڈوبارگ مئے چاگرد ءِ توکا انچو رواج گپتا۔ و اے بابت ءَ شما مارا چی سرپدی دیئے؟ اے ڈوبارگ شریں عملے نہ، نہ کہ اسلامی نقطہ نگاہ ءَ چگل خوری گوشگ بیتیں۔ چگل خوری ءِ مقصد مول و مراد ہم ہمیش ایں۔ بزاں تو وتی جند ءِ براتے ءِ پشتا اگاں تو آئی ءَ را بڈوبارے، بزاں آئی ءِ زندگی ءَ گوشتا ورگا ئے۔ و قیامت روچا ہنچو بیتیں، اللہ کنت و پیش داری۔ و دومی نیمگا اگاں تو زالے ءَ گوشے، بزاں زالے گوشتا ورگا ئے، بزاں اے شریں عملے نہ ایں۔ و ایشی ءَ چہ وتارا برکینے و باپشت گوشی ءَ چہ بہ بچے۔ اگاں شمارا مردمے گوشی اور تچک تچک آئی ءِ دیما بگوشے، دیم گوشی بکنے۔ بچے یک مردمے کیت انت کرا یک طلبی ءَ، یک چیہی ءَ، تو ترا گوشی کہ منی اے کارا بکن، بالفرض تو شے من تئی کارا کت نہ کناں۔ تو تچک ءَ تچک گوشے، تو شے من تئی کارا کناں، بلے نہ کنے، گڑا آ امیدی بی، آ امیدوار بی کہ تو منا اے کارے گوشتا و منی کارا تو کنے، یا منا زرے دیے، یا منا مالے دیے۔ اگر نہ دیے، تچک ءَ تچک بگوشے من ترا نہ دیں، وتی بندوبست ءَ دگہ نیمگیا بکن۔ نوں کمو گپ جنیں، چی گپ بجنیں؟ جی ہو۔ ہندوانی گورا قیامت ءِ ستک نیست ایں۔ شمارا چو معلوم ایں؟ ہندوانی گورا یا گورانی گورا قیامت ءِ ستک و باوری نیست ایں۔ چوشکہ یک مردمے وتی ہما کوہنیں گداں کہ در کنت، نوکیں گد گورا کنت، ہمے وڑا ہرواہ ہم کوہنین ءِ بدلا، کوہنیں گدانی بدلا نوکیں بزاں گد گورا کنت و کوہنیں نا بدن ءَ یلہ دنت و دگہ نوک جوڑ بوتگیں بدن ءَ مان بیتیں۔ اے گپ کجا نوشتہ ایں؟ اے بھگوت گیتا ءِ توکا، سنسکرت ءَ بھگوت گیتا ءِ توکا گوشگ بوتا۔ و بزاں ہندوانی گورانی دین ءَ قیامت ءِ گمان نیست ایں و آہاں آوا گون ءِ ہما ستک ءِ سرا ایمان آورتا۔ آہانی گوشگ انت کہ مرگ ءِ بزانت ہلاس بوگ نہ انت، بلکنا ارواہ یک بدنے ءَ در کیت و دومی بدن ءَ مان بیتیں۔ اگاں یک مردمے ہراب انت، گڑا آئی ءِ ارواہ ہرابیں سلیں بدنے ءِ تہا مان گیجگ بیتیں۔ اگاں مرتگیں مردم نیک و پارسائیں مردمے، آئی ءِ ارواہ یک نیکیں بدنے ءَ مان گیجگ بیتیں۔ گورانی یا ہندوانی دین ءِ تہا قیامت ءِ منوکائی نیستیں، اے ڈولیں چیز نیستیں۔ و اے مذہب ءِ ردا سزا و جزا ءِ روچ سلسلہ بزاں برجاہ انت۔ و ارواہ بار بارا وتی بدن ءَ مٹ کننت و دگہ بدنے ءَ روتیں۔ و اے مذہب گوشیت کہ مروچیگیں انسان زکیں جناور بوتا۔ اے کہ مرچیگیں انسان ایں، اے زییں جناور انت۔ و ہر کسا سلکاری گندے کتا، آ جناور جوڑ بوتگ۔ بلے اے ستک دروگ و عقل ءِ یا اگل ءِ تبا نہ کپیت۔ و نیکہ اگل یا عقل اشیا منیت۔ و مروچیگیں نیستی زکیں ہستی بوتگ، وتی کارپدانی عوضا بے زند بوتگ و عقل اشیا نہ گیپتیں۔ و اے ستک ءِ ردا درچک و ایدگہ سہداراناں، یا ایدگہ سہداراں سزا رسیت۔ آ پیسرا دوزہ ءَ انسان بوتگ انت۔ وتی بدیں کرتوتانی، وتی بدیں کرتنانی بدل ءَ نون درچک و ایدگہ چیز جوڑ بوتگ انت۔ نیکی و بدی ءِ ہیال دلوت و درچکانی سرا نیست، پرچا کہ آہاں تمیز ءِ فرق کنگ ءِ سما نیست۔ پمیشکا سہدارانی سزا ءِ ستک دروگ و عقل ءِ ہلاف انت و نئے کہ گوں راستی ءَ سیادی کننت۔ و بزاں ہندوانی یا گورانی دین ءِ اے ستک چٹا رد انت، عقل ءِ بزاں بالکل منافی انت، منافی انت و عقل ءِ ہلاف انت۔ مڑاہداراں، مرچی ما ٹیلیفون نہ گریں، مرچی ما گپ جنیں، پرچا منی دو موبائل گار بوتا۔ حال گار نہ بوتگاں، ہستاں۔ ما انوشن موبائل، بلکہ نہ، انوشن ٹیلیفون ما گپت نہ کنگاں۔ منی موبائل گار نہ، منی موبائل منی کمرہ ءَ ایراں۔ گڑا یکے و چارج ءَ انت و دومی و بند انت۔ تنا وہد تک ما پربندی نیمگا رویں، پربند شمارا دلگوش کنائینیں، گڑا پدا وتی موبائلاں پچ کنیں، آن کنیں، چالو کنیں۔ پدا براتاں، ہچ گم دلا میار۔ من ہم دلا نیاراں، تو ہم دلا میار۔ دنیا ءِ تہا بندگی وڑ وڑیں ہست۔ درچکانی، کوہاں، کوراں، دریاہاں و دگہ بازیں چیزانی بندگی ءَ کننت۔ و لہتیں دیوتا و پریانی بندگی ءَ کننت و وتی ہدا آہانا لیکنت و پدا آہانی ناما حاجت و تما لوٹنت، یا کہ حاجت و نظر لوٹے تماہ کننت۔ و دنیا ءِ تہا بندگی کنگ ءِ مستریں گمان دو انت۔ اگاں ما بچاراں کہ آ دوئیں گمان و بندگی کجام انت؟ یکے جاہلی ءِ گمان ءِ بندگی انت و دومی جوگی و راہبی ءِ گمان انت۔ بندگی ءِ ہما تصور کہ ایشی ءِ تہا انسان دیہ و پریانی سجدہ ءَ یا سجدگ ءَ کننت و ہمے وڑا انسان دومی انسان ءِ ودگلائی ءَ کنت و آہانی دیما وتی سرا ایر کنت و آ ہم وش بنت و ہمے فہمگ ءَ یا ہمے پہمگ ءَ بنت کہ اللہ ودگلائی و نظر و نیاز ءَ چہ وش بیت انت۔ دومی نیمگا کہ بندگی ءِ دومی گمان بزاں جوگی یا راہبی انت و ایشی ءِ تہا اے ہیال کنگ بیت کہ اگاں انسان اے لوٹیت کہ آ وتی رب ءَ راضی بکنت و گناہے معاف کنگ بہ بنت، گڑا آئی ءِ واسطہ اے المی و ہژدری انت کہ آ میتگ و بازار ءَ یلہ بدنت و کنڈے ءَ بروت و اودا ایوک و تہنا وتی اللہ ءَ را گیر بیاریت۔ جی، شما ٹیلیفون ءَ ہوار کنیں، 03172446760 ءِ سرا شما ٹیلیفون ءَ ہوار کنگ باں۔ جی، یک ٹیلیفونے جڑیتا دگہ نمبرے ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ قدیر جان، تو جوڑ ئے؟ جی، الحمدللہ۔ جی، بالکل، ما وش جوڑ برابر ایں، واجہ تاج، اگاں ما رد مہ باں۔ جی، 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 تاج واجہ۔ جی، جی، تاج چہ بلیدہ گوں ما ہمراہداری کنگے۔ تاج، مارا دلگوشی انت تو اے دمانا۔ جی، واجہ۔ ما گو انو شما مارا دلگوش ئے، مارا اشکنگا ئے۔ جی ہو، جی ہو۔ جی، ما مرچی گپ جنگا ایں کہ باپشتا ڈوبارگ مئے چاگردا ہنچو رواج گپتا کہ آ گپ گیر آرگ نہ بی۔ نو اے باپشت ءَ کہ مردم دومی مردمارا ڈوباریت و آئی ءِ پچکاں شودی، ایشی ءَ را شما چون گندے؟ اے واجہ باپشت ءِ گوشگ و بلاہیں یک خرابیں گپے و پدا اے بلاہیں جرمے و بلاہیں یک گناہے واجہ است، بلاہیں گناہے و پدا بلاہیں جرمے۔ جی ہاں۔ جی، جی۔ باید یک مردمے اگر وشی دیم پہ دیما گوشی۔ جی، بالکل صحیح گوشے۔ مردمانی دیما آرا ڈوبارگ شر نہ ایں۔ ڈوبارگ شر نہ ایں۔ و نہ باید کہ ما یکے ءَ را بڈوباریں۔ اگاں یک مردمے ردیں، یک مردمے غلط ایں، تو گندگا ئے کہ آ چاگردی گہبودی ءِ ردا ردیں عمل و سکناتانی توکا ایں، گڑا تو آئی جند ءَ را برو بگوش۔ آئی جند ءَ را برو بگوش، پرچہ کہ آ وتی ردی ءَ وت دور کت کن۔ اے چیز ءَ را ما ہراب گندیں، اے چیز ءَ را نہ ایوکا بلوچ چاگرد ءَ رد گوشگ بیتیں۔ کاستا ہستیں، دگہ اگاں شری دات نہ کنیں تو آئی ءِ لنٹانی سرا بچکندے لازم بدیے۔ بالکل راست گوشے۔ 245 چہ زہرکو گوشدارگا ریڈیو ءِ آوازے ہم فل کتگا۔ سر، ایشا مراد سر، من ہچ سمجھا نیتکا سر، کاردامیان کا مسئلہ سے۔ جی۔ سلامت باتے، من طرف چہ حافظ ساجدہ پر میرے سلام، سلامت باتے، روستی قدیر جان وش بات۔ وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زندے تہا گم گریٹی مگنداتے۔ عبدالباقی جاپان گوں ہمراہ درستیں مئے گوشداروکاں۔ جی، یک دگہ ٹیلیفونی ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی، من عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈنڈسر گوں تو تران۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری وش اتکے دیوانا۔ مرچی ما گپ جنگاں کہ باپشتا ڈوبارگ، مردماناں باپشتا بڈوبار۔ اے ڈولیں مردم و یقیناً باز انت تو دیتگاں۔ تو اے وڑیں مردماناں گندے تو آہانا سوج دئے گوشے کہ اے شریں عملے نہ؟ نا قدیر جان، ما استیں بزاناں کہ ما اشکتا باز حدیث ما وانتا منی دیما گوستا کہ یک مردمے باپشتا دومی ہستے غیبت کو یارا ڈوبارے، آ ہمے بسمجھی کہ ما استیں وتی براتے گوشت ورگا۔ اے اندازہ تے کہ استیں آ انچو گناہ ہے نا۔ گناہ ہے۔ بلے چدو باوجود انگت ما استیں وتی ہوا نمبر بڑھائینگے ہاترا وتی استیں چے کنگے واسطہ ما لوکائیں۔ تئی کرا ما دگہ کہ پشتا کپی آئی را گوشی کہ من وتی نمبر تئی کرا بڑھانی کہ تو من ترا ہمے بسمجھی کہ تو بزانے کہ منی سکا دوست ہے، گڑا بزانے من دوست نہ، من دومی ءَ را گوشت، اے چیز تو ہم دل ءَ دل جنگو کہ من دومی ءِ خلاف کو، من دگہ جگہ نی تئی ہم خلاف جنی۔ راست ہے۔ ترا ہم ڈوباری۔ تو اے چیز باید مارا واجہ احتیاط کنگ لوٹی، اے چیز مارا چارگ لوٹا۔ اگاں یکے تو کا نو تئی تو غلطی ہستی، و مستریں دوست چونا ہمائیں کہ مردم ہستے خامی و مردم خرابی آ رہے ہو کہ تانا گوشی تو کہ تئی توکا اے ہرابی ہستیں، تئی ہرابی درکا۔ مستریں دوست تو نہ ہما ہے۔ تو آ دوست نہیں کہ تئی توکا اے خرابی ہستیں، آ ترا ایشی چیر دا اور نہ گوشی تو دگہ جاگہ رو گوشتے بلے جند ءَ را نہ گوشتے، بزاں آ تئی دشمن ہے گڑا۔ آ تئی دشمن ہے۔ صحیح گوشے۔ عبدالرشید انڈاری باز وشیں گپ جت و عبدالباقی جاپان ہم باز وشیں گپ جت۔ شما درہا وش گپ جنے، شر گپ جنے، تچکیں گپ جنے۔ اے ساعت یا جستے؟ یا جستے؟ لال بخش۔ سر، جی، جی۔ لال بخش مارا گوش دارگ ءَ، سلام ہم دیگ ءَ۔ جی، او لال بخش دوستیں در ڈنڈارا کہ گوش دارگ ءَ، مدام وتی پروگرام ءَ بلے جو نہ کہ گوش داری و ہمے من گوشی کہ واجہ قدیر صاحب ءَ منی است سلام ہم بدے و جی، مارا باز وشی بی کہ مئے ہاموشیں لسنر مارا گوش داراں و بتوسط شمئے گا کاہن تو وتی کلوہا بلکنا لائن ءِ سرا کننت۔ مارا باز وشی بی، آئی کلوہ مارا رسیت، ما کنوے بوتیں، آئی کلوہا چی، آئی پیغاما چی، ما سرپد بوتیں کہ آ مارا گوش داریت و مارا دوست داریت و مارا سلام کن۔ بلے من ترا یہ جستے کنگی لوٹاں، اے ساعت کہ بجلی شتاں، تو چی محسوس کو؟ انچو یک مردمے محسوسی وڑی بیت کہ تو انو یک تو انو گپ ءَ گپ ءِ توکا است بند بیزار بے و لڑیں گڑا مردم سکا ڈسٹرب بی نا۔ سکا ڈسٹرب بی۔ کرایہ مردم سک یکے دومی سے ما وتی واب ءَ خراب کنیں، ما نندیں کہ پروگرام کدی صاحب شروع بی۔ جی۔ تو ما مراگش ءَ گوشداریں، پدا اے درمیان کہ بجلی برو گڑا مردم ءَ سکا توری۔ سکا توری، جی ہاں۔ بہرحال بجلی ءِ مہار میں دستا نے، من یکے فون کتا، گوشی کہ ہمے ساعت تو گوش دار۔ تو گوش دار نا کہ آخر آ، تو منی آواز سر بوگا نا۔ عبدالرشید ڈنڈاری و دگہ ٹیلیفونی ہم اسٹیٹیونی آئی را ہم ہوار کنگے جہدا کنے۔ 987 کم مکی یکیں گپا گوش بدا۔ خالد جان، منا یک روچی یکے فون کتا، گوشی کہ گوشداروکے۔ گوشی ساعت اگن تو گپا ہے، بجلی رو ما کہ تو کہ گپا بے، ریڈیو تربت کے گپا ہے، او خاص کر منشی من تئی پروگرام گوشدارا۔ تو کہ گپا بے، ہمے گپانی توکا گندے ریڈیو بند بی، بجلی برو ہنا۔ گوشی من تو زانے اول سرا من جنگ وترا شہماتے ٹاک اچو زوراں گوں۔ پدا من گندے سرے موداں کشی۔ تو چو چیا کنے؟ گوشی من انچو توری، من گوشی اے ساعتا اے بجلی والا ہرم گندے منی دستا بے، منی حالا نوں ہمائی ہرم عمل کنگا۔ من گوشی کہ شمے مہر ہم برال وتی جنک شر نہ او نیکہ وتی پٹانی کشگ۔ بلے ہر پٹ کشوکائی، مشت جنوکائی، کسانی سک باز بوتا برات و گوہارکانی توکا۔ ٹیلیفون جڑتا، معذرت معافی گوں ما پہلی لوٹیں کہ ترا دیراں داشتا۔ وش اتکے رفیق جان۔ اسلام آباد۔ ہو، دگرے، ندا ناز ایں۔ جی، او راست۔ آہاں، ندا ناز چون ئے تو ڈڈ ئے؟ شکر الحمدللہ سر، تو جوڑ وش ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ۔ من زانتا کہ مئے لہتیں گوشداروکاں اوپار کشانا، ماہانی ٹیلیفون کہ مارا رنگ کنا، ماہانی ٹیلیفون گریں، بزاں دارن نے، اولڈا دارن نے۔ بلے آ کہ برداشتی مردم با آنی توکا یکے ندا ناز ایں کہ مرچی من دیتا 5 منٹ ما داشتا غالباً، او یکے انور ہیرونکی ایں، ٹاپا و ہما ایں۔ و آئی ءَ چہ رند پدا رفیق ایں، رفیق ہم ٹیلیفون کن پدا کٹی نہ کن۔ باز مردم جلدی کٹی کن۔ انچو دمان کٹی کن۔ یک منٹ تو آوار نہ کنا، ژپ گوشے سوچیا۔ جی، جی منی گوہار، تو سر، ما بچارے باپشت ڈوبارگ شریں عملے نہ انت۔ ما باید کہ مردم باپشت مہ ڈوباریں۔ اگاں یک انسانے توکا یک خرابی بیت، گڑا ما آئی دیم پہ دیما بگوشیں کہ تئی توکا اے خرابی مان انت، تو وتی توکا اے عملا کن۔ پدا دومی مردم کرا باید کہ ما مرویں، پدا آئی بارہ گپ ما، ایشی اے خرابی مردم، ایشی توکا اے خرابی مان انت۔ بلے، بلے، ما راست۔ ہمے مردم جندہ وت بگوشیں تئی توکا اے خرابی مان انت، ایشی کش۔ بالکل، راستے، بالکل۔ باپشت ڈوبارگ شریں عملے نہ انت۔ صحیح گوشے۔ ڈوباروکیں انسان اللہ پاک ءَ دوست نہ بیت۔ اللہ ءَ دوست نہ۔ ڈوباروکیں انسان یا کہ دروگ بندی انسان، اے اللہ پاک ءَ دوست نہ با۔ جی، جی۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ لک منت وار سنگینی گوہار آہگے گوما جوڑگے دیوان ءِ تہا بہر زورگے وتی شہدیں شیرکنیں۔ اگن ترا وہد رست، عاصم بلوچ سوتی پلے کن، ندریں پہ تئی نام ءَ، او وہد نہ رست پرواہ نیست۔ جی۔ سلامت بات ئے، روچی وش بات۔ جی، وش و وشدل و وشنام بات ئے۔ عاصم بلوچ ءِ توار ءَ سوتی شما لوٹ کتا۔ بلے عاصم ءَ چہ علاوہ کجام او کوہسری ماہیں جنک ءِ بارہ ءَ لوٹ بوتگا، تاج ءَ کتگا نا؟ بلے ادا محمد بخش قومی انت و اودا کئے آصف مراد ایں۔ بلے ما پیسرا چوشکہ آ روٹ ءِ سرا اتکا، ما آصف مراد ءَ را ہوار کنیں، محمد بخش قومی ءَ را ہمکہ ہولڈ کنگ پرمائیں۔ جی آصف جان، وش اتکے۔ وشنام بات ئے سر۔ جی، تو اجازت دیئے کہ ما محمد بخش قومی ءَ ہوار بکنیں؟ ہاں، شما دوئیں گپ بجنے، وت مہ وت جوڑی بکنے۔ جی، محمد شما ریڈیو توار جہل کن، چہ پیک جنگا ہے۔ چلو پیک جنگا ہے۔ السلام علیکم۔ وعلیکم سلام واجہ، وعلیکم سلام۔ واجہ جوڑ ئے، ڈاڈ ئے؟ الحمدللہ، من جوڑ ہوں۔ آصفہ جوڑی کنگے منا؟ انی ما ترا جوڑی کنگا آیا۔ ہاں، ہاں جی، من پدا ما آل سہیل ءَ جوڑی کنگا آیا۔ جی۔ پدا فضل کریم نوری، نوری جی۔ جی، ما آصف مراد ءَ جوڑی کنگا۔ واجہ جوڑ ئے، ڈاڈ ئے؟ شکر سر، تو جوڑ ہو، وش برابر ئے؟ الحمدللہ۔ واجہ تو حال کر، وتی ملک ءِ، وتی جاگہ ءِ بارے، علاقہ ءِ۔ یہ تو صحیح آواز ہے، مسئلہ صحیح ہے نا، تو جی، جی۔ جی، آواز سرپد بوگا نہ۔ آصف ہولڈا ہیں تو محمد بخش قومی تو گپ بجن۔ چے گوشگ لوٹے باپشت ڈوباروکیں مردمانی بابتا؟ واجہ باپشت ہچ دروگ اے، ڈوبارگ اے، ہچ شر نہیں۔ آہو۔ اے یک شریں گپے نہیں، اگاں تو مردمیا گپے جنے، آئیا دیما لوٹے تو آئیا دو پہ دوا گپ بجا۔ بلے۔ بلے۔ لیکن اے نہیں تو دیوانی توکا نندی یا ہوٹلی توکا نندی یا بازاری توکا نندی تو سیدھا روے یہ دوبارہ انچیں انچیں گپ جنے۔ جی، جی۔ اے گپا سے شر نہیں واسطہ، یعنی اے ہما مردم اے گپا جا، یعنی وت انچیں مردمے، یعنی کہ ادارو گپے با، ادارو گپے کاری، اے گڑا واجہ انچیں مردم بس۔ جی، جی، بالکل، بالکل صحیح گوشے۔ ریڈیو توار شمے کرا منی سک صاف ایں گندے، محمد۔ واجہ منی کرا ریڈیو توار سی اچو صاف ایں، آئی جا چہ اے دیم اچو یہ چلانگی۔ جی، جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کالج کی کائے زانے؟ بارے بگوشے۔ کالج کی کائے؟ جی، جی۔ جی، جی۔ اے تئی ریڈیو اسٹیشن ہمے وڑا صاف ایں۔ ہاں، کالج کی کائے وڑا چو صاف ایں۔ بلے بوری، سنبھال بکن، بوری دستا ہو۔ واجہ یا سوتے آرے جی۔ بلوچے کے۔ جی، جی، بلے۔ کجام؟ کوسری مائیں جنک۔ ہاں۔ غلام حسین شوہاز کے شاعری۔ جی۔ عارف دومی نمبر کیسٹ توکا اے سوت۔ او کوسری ماہیں جنک۔ ہمے وڑا گوشتگی نا؟ ہاں، بالکل ہمے وڑا گوشگا ایں۔ جی، جی۔ ما ایشی پٹ و پول کنے، شما گوشانی ندر کنگے جہدا کنے۔ آہگے گوں ہمراہداری کنگے لک منت وار۔ آصف مراد نوں تو گپ بجن۔ جی آصف۔ السلام علیکم۔ جی پدا وعلیکم السلام۔ پدا تو جوڑ وش برابر۔ ما پدا وش جوڑ برابر زرنگو۔ تئی کرا اللہ ترا مدام انچو پدا وش بکن سر۔ تئی کرا سیٹوکیں دل ہا، من یکے وائس کتا، واٹس اپ ءَ گوشی تئی کرا سیٹوکیں دل ہا۔ من نوں حیران بوتاں کہ سیٹوکیں دل چی یے نا؟ پدا رندا ما گوشی کہ ہمے اسٹیکر مسٹیکر ایں دلے ہستیں سٹی نا۔ ہمیشی من واسطہ دیم they, ما پدا دیت تو ما من دیم the. نوں من ترا جست کناں تئی کرا سیٹوکیں دل ہا؟ سیٹوکیں دل؟ سیٹوکیں، سیٹوکیں۔ سیٹوکیں دل۔ سیٹوکیں، سیٹوکیں دل۔ سیٹوکیں دل۔ جی، جی۔ جی ہاں، سیٹوکیں دل۔ وہ مڑی وڑی دل کے سیٹ لگائی۔ ہاں، چلو ٹھیک ہے بیچارے۔ تو بگوش چے گوشگ لوٹے بن گپے سرا؟ جی سر، ڈوبارگ باپشت گوشگ شریں عملی نہیں۔ اے سکیں عظیمیں گناہے۔ اگر ترا مردم گپے دوست نہ بی، اگر تو گندے آ مردم، آ مردم ڈوبارگ ءَ، آ مردم ءَ دیم پہ دیم بگر، یک پیسہ بیار، ہم سمجھائیں سر۔ جی، بالکل۔ او ایشی ءَ باپشت ءَ پچکا مشہور، اے عظیمیں گناہے، و اللہ پاک ءَ اے عمل دوست نہ بی، و سک باز گناہے سر۔ جی۔ جی، لک منت آصف جان، باز جوانیں گپ جت تو۔ دگہ ٹیلیفونے گوں ما جڑتا نوں ٹیلیفون، بلے اے ٹیلیفون والا نوں تو تئی ٹیلیفون ہوار کنے، بلے پہ سوتے نیمگا رویں۔ جی، السلام علیکم۔ اے ہے، تئی کرا کاردامیانی ایشو آواز گرگا ایں۔ من نزاناں کئے ات، بلے بزاں آہگے گوں ما ہمراہداری کنگے لک منت وار۔ او کوہسری ماہیں جنک، ماہیں جنک ءَ گوشداریں، پدا گوں شما کائیں ہمراہداری کنیں۔ او کوہسری ماہیں جنک، او کوہسری ماہیں جنک، جالا ببو چا کوہسراں، دیدار تئی بازیں پکیر، دیدار تئی بازیں پکیر، اے کہ بنا اوشتاتگاں۔ جی، منی ہیال ءَ محفلی سوتی ات، اگاں آ دومی در کیتیں گڑا آئی ءَ تو پلے کت کنے، اگاں نیستیں گڑا بلے۔ ما، مئے گلیں گوشداروکانی تب ہم نازرکاں، پدا مارا ہمے گپا ہم گوشن کہ شما مئے وتی قیمتی وہد ءَ چہ وہد کشیں، شما کلوہ مرا دیں، شما مئے کلوہاں نہ وانے، مئے کلوہ من نزاناں کجا کپت۔ تو زی انچو یکے مئے گوشتگا، دوست و دوزواہی ءَ، بہرحال ما پہلی لوٹیں کہ آئی ءِ کلوہ وانگ نہ بوتگ ات۔ کلوہ وانگ نہ باں، پرواہ نیستیں، برے برے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز، چون ئے، ڈڈ ئے؟ وش کت اللہ وشیں دان شمئے۔ اللہ شمارا وش بکن، مجتی دراہ سلامت بات ئے۔ چی گوشگ لوٹے من دیوانا؟ ما اے گوشگ لوٹیں کہ تو اشتنے سرحالے ایر کتگ کہ باپشت ءَ جی، جی۔ مردم ءَ در وش نہ باہوٹی۔ جی۔ اے باپشت ءِ گوشگ اشتے نامرد کاریں۔ یک کرا اے بے چیزے است، مسئلہ آرا دیما گوشی، است آرا دیما گوشی۔ تو جی۔ بازیں مردم ہم نشتہ باپشت ءَ مردم را گوشی، جی، جی۔ شر عملے نہ۔ شر عملے نہ۔ لک منت وار، لک۔ اللہ تعالی را بھی وقت نہ دے۔ جی، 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 لک منت۔ سنگت ءَ سلام دیگیں۔ بدے سلام۔ عیسیٰ مراد، راشد گلزار، کریم بخش مسافر، صالح وفا، بے نظیر گور، جی۔ آر گل دشتی، ندا دشتن۔ سر ہمیشہ یک فرمائشے۔ جی، فرمائش بلکنا پیلا سرجم بھی وہد ہلاسیں، جی ہو، وہد ہلاسیں۔ شر، مہربانی۔ شر، سلامت بات ئے، سلامت بات ئے، فرمائش تئی پیلو سرجم نہ بی۔ او ما اگاں کلوہانی نیمگا رویں، جی ہو۔ مارا یات کنگا انت میران ارمان و یاسین وفا چہ شادی کورا چہ گپ و ترانا دوست دارگا ہاں، گوش دارگا ہاں، لک منتوار۔ تو ہر ٹیم ءَ کائے مارا سرپدی دیئے، جی ہو، منی جہد ہم برجاہ ہاں کہ ما شمارا صحیح و سرپد بکناں۔ و ہرچی کہ منی ہوش و سہار و مجگا ما وتی ہما ہوش سہار مجگے گپاں بیاریں، شمارا پوہ و سرپد کنگے جہدا بکنیں۔ تو گپڑے سلام دیگا ئے وتی ریڈیو ءِ گوشداروکاں، ہما کہ ریڈیو ءَ گوں لنک آں، چو کہ صالح وفا ایں، آر گل دشتی ایں، شاری تربتی ایں، او جی گل کلانچی ایں، ملک جان، مہر جان، انور ہیرونکی ایں، او شاہد بشیر، بشیر راج، بابا زہیب، دلوش وفا، کریم بخش مسافر، آصف مراد، رفیق پٹھانی، بچہ شما کاپ نوشتہ کتا، پیا چی بیتیں؟ پٹھانی والا ہا و سمیرہ کلانچی ءَ را۔ تئی فرمائش کامران داد ءِ توار ءَ کتا، اگاں فرمائش پیلہ نہ بوت منا بکن پہل۔ ہمے دابا مارا کلوہے دیم داتگ ات زیکیں روچ ءَ شاری تربتی ءَ، شاری بلوچ تربتی ءَ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر تو چون ئے؟ بالکل قدیر وشیں۔ گوشیں کہ وشیانی منگیراں بات ئے۔ من نشتگاں شمارا دلگوشاں۔ زیکیں جست ءِ جواب ایک انت۔ اے بلے ایک لکھتا، ایک مانا ایک، دو، تین، ہمے وڑیں ایک، بلے اے آ ایک کسے ہیک، ہیا چی بی حقہ والا۔ سلام دیگا ایں، باز جوان گوشگا ایں، دیوان باز وش انت۔ او مراگش بالکل، چی؟ بالکل اے دنیا کسی پادار نہ بیتیں راستے۔ و سلامت باتے نادل حسین ملک آباد تمپا چی گما ہمراہداری کنگے۔ ملک آباد تمپا یقیناً مئے توار روگا ایں۔ و وتی قیمتی وہدا چی وہد کشگے لک منت وار۔ چون کنے منا گوشگا دم برتگ۔ جی۔ مئے گلیں گوشداروکیں زی مارا کنڈیلک و اورماڑہ چی کریم بخش مسافر ءَ میسج کتگ کہ قدیر جان مدام وش بات ئے، درستاں چی شرتریں چیز مردم ءِ اخلاق انت۔ و سلام بدے دلوش وفا بشیر راج ءَ را۔ پدا تو گوشے کہ منی میسج کچرہ ءِ ڈبہ ءَ دور دیگ بوت۔ پرواہ نیست۔ پدا من لکھتا وہد ہلاس بوت و باندا وانگ بیتیں۔ پدا تو نوشتہ کتگ کہ ڈولی بیگ گوشیت کہ باندا و باندات انت، باندات کیا دیستا؟ قدیر جان، منی برات ساہ بدل، ترا میسجانی واسطہ 10 منٹ مکمل زورگی انت۔ جی ہو، اے تئی لوٹ انت، بہرحال ما ہم مرچی جہد کت کہ 10 منٹ ہم بزوریں تئی گوشگے پدا۔ پدا ما گوشاں چون کنیں کہ مردم نیلن، مردم ٹیلیفون کناں، گوشی بے حاجتیں، اے وتر بلاہیں مردمے سرپد بی۔ نوں ہمے دابا پمیشکا ما ٹیلیفوناں گیشتر ترجیح دییں۔ بلے ہیر، میسج ہم ترجیح دیگ ءَ۔ پدا مرچی میسج انت کہ قدیر جان، دل گوشیت کہ تربت ءَ بیا پروگرام کنگ ءَ بچار تو چی گوشے، بلے تو اورماڑہ ءَ بیا چکرے بجن۔ من تو بل سکنی تاک کلاتو بندر ءَ گردگ ءَ تر و تاب ءَ رواں۔ بالکل کائیں، تو کہ مارا دعوت داتا ضرور ما کائیں انشاءاللہ۔ زندگ بیں ضرور گندگ بیں۔ اگاں موہ موقع مارا رست ضرور کائیں۔ سمیرہ کلانچی سلام دیگیں، دیوانا دوست دارگ گوش دارگ، لالا گوشگے لک منت وار۔ او دیوانا تو شے کہ لاجواب انت، تو سلام برسی منی دوستیں دزگوہار کہ آرا سمیہ پل آرا و سمرین جان آرا، شارل جان آرا، ہانل جان آرا، ساجد الہی آرا، میران ارمان آرا، ریاض راز آرا، او دگہ کہ ہما کہ مدام منا یات کناں و سلام دینت و لوٹ تنویر نظر ءِ توارا یادیں من چے قسم وارتا، یادیں من چے قسم وارتا، یادیں من چے قسم وارتا۔ بہرحال، ما نزانیں ہمے وڑیں سوتے زاناں ہستیں۔ بس السن ڈورماڑا چی یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، مہرین واحد، بہترین واحد، یقین واحد، سلام مہروان لالا قدیر واحد بگوشتیں گوں تو چیا بے ثواب نہ بوتگ ات، بلے پل گوشتا۔ واحد نہ گوشتا، پل گوشتا۔ چون ئے تو؟ بالکل وش جوڑ برابر تئی، مطلب مئے دیوان دوست بیت، لک منت وار، لک منت وار۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ایں، دیوان ءَ بہر زورگا ایں۔ السلام علیکم، من ساجد الہی چہ دشت ڈڈے ءَ چہ۔ سر تئی مراگش باز وش ایں، لک منت وار، مراگش دوست دارگ ءِ ساڑائی لبزانی۔ او سر کاں چی سلام ءَ سر بکن کیارا۔ پذیر کریم، فذیر کریم نا، پذیر کریم، انور بلوچ، آدم بلوچ، اسحاق اسد، ماسٹر دوست، سمیر، سمیرا کلانچیا، ندا بچکند نہ بلے مرچی ناز ایں، او ندا ناز ایں، او جیگل کلانچی ایں، ہانل دشتی ایں، ہوران گل ایں، او فرمائشی ہستیں تنویر نظر۔ تنویر نظر سے فرمائش اتکا گڑا من یلہ پورا کناں چے خالد؟ گڑا مارا پورا کنگی ایں۔ تئی عکس من کہ چارتا، برے گریتگ و برے کند۔ نہ، بہرحال کہ چے کاں، نوکیں نوارے، نوکیں پربندے۔ مہر جان مہر و ملک جان چہ سری کلگا چی دیوانا دوست دارگ، گوش دارگ، آہاں گوشن کہ قدیر واحد مارا تئی گپ سک، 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 چار سکاں۔ سک، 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 سک باز دوست بیت۔ لک منت وار، شمئے لک منت وار۔ دوست دارگ گوش دارگ ءَ، آہے گوں ما ہمراہداری کنگ ءَ۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ دوست و دوستواہیں گوشداروکاں، سنگینیں گوہارے صدف بلوچ گوشیں۔ چونے ڈاکٹر کدی واحد، کدی نہ، ہے پر بوتے، قدیر واحد بوتگ، چوش کن شمئے زمانگ ءِ نواسگ۔ بہرحال، بے ثواب نہ بے، اگاں ہارے پرے بکنے۔ جی، جمعہ ءِ وشیں روچے مبارکبادی ءَ دیگا ہمے دوست و دوستواہیں گوشداروکاں، پریشانی گم مگندات ءُ دعا کنگا پما، مدام تئی لنٹانی سرا بچکند بات۔ آمین، آمین۔ شمئے گا ہم صدگنج دشتی، لک منت۔ او مارا یات کنگا انت، مئے دوست و دوستواہیں گوشداروکے کولواہ رودیں کہنا چے شاہنواز گنگزار، دیوان ءَ دوستدار گوشدارگ ءَ لک، لک منت وار۔ او عبدالرشید قادر گوں زہگاں ہور، سوتے ناگمان ناز ءِ توار، ناگمان ناز ءِ پربند نیستاں، ما لوٹیں پہلے۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ انت، شمور ماڑا چی عیسیٰ مراد، انسان لالچ ءِ پشتا کپتا، انسان لالچ باید مکن، راست گوشے شاری تربتی، دراج بریں پیغام تو راہی کتا، بانک بانی تئی پیغام انو اتکا سر بوتا اسکرین ءِ دیما، بلے شاری ءِ پیغام ءَ وانگا ایں۔ شاری تربتی گوشیں کہ السلام علیکم قدیر، وشیانی منگیراں بات ءِ، باز جوانیں سرحالے ءِ سرا گپ و تران کنگ ءَ۔ ڈوبارگ سکیں سلیں عادتے، باپشت ءَ کس ءَ مہ ڈوباراں۔ او آ مردماں عیب و عادت مان، گڑا ہما مردم ءِ جند ءَ دو پہ دو بگوش۔ آ وتی عیب ءَ وت کشت کت کن۔ راست گوشے، راست گوشے، بلے اے ردا تو شے کہ زالبول گیشتر ءَ۔ بانک بانی تئی کلوہ وانیں، تئی کلوہ، گوشیں کہ بانی گوشیں، السلام علیکم قدیر، مدام سلامت بات ئے، دوستدار ءَ گوش دارگ ءَ، سنگینیں گوہار بانی، لک منتوار، تو شے کہ مرچی ہچ نبشتہ کنگ نہ بوت، گوش نہ داشتگ، انو ریڈیو ءَ چالو کتا، انو ریڈیو چالو کتا۔ ابڑی، افڑی، پرچا چش کتا؟ سمیہ، سمیہ، سمیہ بلوچ سلام دیگیں تو وعلیکم السلام۔ دیوان دوستدار ءَ گوش دارگ ءَ لک منتوار، تو شے کہ مدام شادان بات ئے، دیوان باز وشیں، زیبا انت و ڈولدار انت و گوں تئی جوانیں گپاں پر مہریں سلام پہ منی لاڑکیں دزگوہار سمیرا، سمیرا، درستیں مہروانیں گوشداروکاں تئی سلام شت و سر بوتاں۔ کنڈلہ کورماڑا چہ کریم بخش مسافر تئی لک منتوار، شم اورماڑا چہ عیسیٰ مراد تئی لک منتوار، گندوکیا بوتگوں، گندوکیا بوتگے، گندوکیا روے، شر کتا۔ اے بوتا شمئے روان داتگیں شمئے کلوہ میسج۔ نوں ما رویں تنویر نظرا، گوں لوٹیں فنیشنگ اجازت کہ دو روچا چہ پد انشاءاللہ کہ زندگ بیں کائیں گوں شما ہم تران بیں۔ اللہ ءِ باہوٹ بات۔ منی دل کہ تئی دست دلائیں، منی دل کہ تئی دست دلائیں، خوش در